الو، السلام عليكم ورحمة الله وبركاته. خيرت شرفت الهي ملك استوى العالم كي دوني دعالي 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 كتبتها مسؤول ودا ومسكين كالله ولكن عبد الرحمن بن عبد الله بن حاج او ادينا يا برنامج كان عادي عادي حيسا اولي او انو ما رغتي اضن اولي اضل كان يا ضد كان يا دين تنا اي دولة نمدين بقى مدى الصومالية دقال سوكية قرلاسي قب يقع واكسو داشي waxaad u jeedaan waa gabraha Soomaaliya xidig oo ah nin chaachuus weyn oo ah dalkaasi Itoobiya iyo dalkaasi Kenya. Sida ugu soo tihiin ba xildhibaanadu waxay u boqoleen degmooyinkii iyo tuulooyinkii ay ka kala yimaadeen, laakiin in badan oo baasaboorra haysata iyo in badan oo jawaasiis ahi waxay aadeen dowladaha looga taliyo, halkaas oo ay ka soo qaadanayaan qorshe cusub oo lagu qushbaanayo laguna qalabayo laguna inqilaabayo qaranka Soomaaliya u dhashay ee curdanka ah. Khiyaarta sharafta lahay waxaan hadda barnaamijkeennaan insha allahu ku daadiin doonaa barnaamijka magaciisu u yahay xil dhibaannimo iyo xaal qaado. Waxaad ujeedaan waa xildhibaanadii dalka Soomaaliya ee sharafta lahaa markii ay dooranayeen iyo carada iyo nacalada ka muuqata ninkan wejigiisa markii la doortay mudane Maxamed bin Cabdallah bin Maxamed Farmaajo oo ay shacabka Soomaaliyeed kalsooni iyo aqlibad ay ku doorteen. Halkan waxaad uga jeedaan walaalayaal xildhibaanadii iyo sida uu Amxaar Gabre iyo maaragtay gabraha Soomaaliya xidiga ay maaragtay u naxsanaayeen ama ay maaragtay ilinta uga qubatay ama ay maaragtay u ilmeeye. Halkaa waxaa ka muuqda imaamka amiirka madaxweynaha sharciga ah ee qaranka Soomaaliya oo ummadda Soomaaliyeed ay sida xalaasha ay xorta ah ee maaragtay aan lablaabka lahayn ay ku doorteen xafidahu llahu tabaaraka watacaala. Dabcan wuu joogayaa, waxaana imaan doona mid kale oo ku xiga isaga, kaasna mid kale ayaa kasii dambeyn doona. Waxaase ummadda ka dhexeeya diinta oo diinteenna islaamku waxay ilaalisay walaalayaal, shan waxyaalood ayay diinteenna ilaalisay, diinta islaamku ay ilaalisay. Addiin, diintu diinta bay ku ilaalisay. Qofku inuu diintiisa ka tago gaaloobo lama ogola. Walidaalika jihaadka waxaa loo baneeyey oo nafta loo bixinaya si nafti loo diinta loo ilaaliyo. Nafti baad bixinaysaa si diintaada loo ilaaliyo. إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة. إلهي با مؤمنين تنفتو دي كقتي يحوله دي واي تشنى إليهن واي قف كان نفتو الله بحنا يا مركوايه نفتو الله بحنا يا إن دين تلا دفاع إن لا إله إلا الله محمد رسول الله إلا دفاع إن وحورتاقا من نمضى أمضى يا قرن نمضى يا توحيدك يا خيرك إنو فافه إن لا زوليه وهي يا نفط هذا بحريسة وواري ما يستدورها كاهرة هذا وصعون السا حور العين تود هذه السا ما هذا قرح أنا أوين كي ناقها يسقور حين سدينا قلنا مسلمين تا الركع سجود سن أو سجود سن أو تحيات سن هيو شهادة هيو دوسي القرآن كد سقور ما ها وحاوي قال يا مسلم بعد قال جهاد ولا هي مسلم يا مسلم وافدنا نربع نقرأ سكة سبعة وما تصوم على يدي دين تو دين تبي رالس diintu waxay ilaalisaa naftaadii oo qofkii ku dilacaa waa la dilayaa. Walakum fi lqisaasi xayaatun yaa uli lalbaab, qofkii qofta waa la dilayaa. Dadka afkooda laaya leh waa in la soo buto mooryaan weeye, mooryaan isnaaf gacmaha loo jaro weeye oo la dilo weeye, mooryaanta dila gud khaliisiinta in la dilo weeye. Innamaa jazaau aladiina yuxaaribuuna allaha wa rasuulah wa yascauna fi lardi fasaada an yuqatalu بالغسين يا دلاكن او يصلبوا كروسيفيكيشن مال عثمانيه صلبين بال عثمانيه او تقطع ايديهم وارجلهم من خلاف قاما هي لو اسناف لو تشري يا دلاكن او ينفوا من الارض ملكها لا صار يا دلاكن وخزي الدنيا كلها بين الله سبحانه وتعالى على يا بدل قار كان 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 فرماج وبارتس قبيل يهوها يبان يبروباغاندا يدعايات يخرافات يوحدران وراني حسن الشيخ محمد وراني إلهي وانا مرخاتك وانا مسلم الصومالية إلهي دنبي سعدنا فحفظه الله شيخ شريف ان نشيق حفظه الله تبارك وتعالى فرما جانا وانا الصومالية مدحوين ايجي حفظه ام الله تعالى جميعا انا قد ضلبا انا قد حيا دي ما انا قد حيسا ما افرتها السنة موريا دي ما انقوة يا ايو ضل كان دي دي باسمي ما ايو روحا مسعون ايسو وحا مسعون ايسو ديني dadkii gaaloobay oo ummadii luntay oo qurbaa lagu lumay oo badaha lagu dhintay xabsiga laga buuxaa oo tagay gabdhihii oo ciyaalkii tagay wax gacan noogu jira ma jiraan. Idan
ان وحاله ان واجب مركا ان قما يسقبسن وحا انو واجب عدي قرلاسه اي قسن غدح ود ان قبلنا فقاتل التي تبغي حتى تفي الى امر الله ان دين دو دين تكو الى لسي دين تو وحي الى لسي عقل غادي دروغو يا خمرو iyo wax kasta oo maskaxdaadi yaani kharibaya iyo maankaaga diintu waa xaraad dibas ardigaaga iyo sharaftaadi bay diintu ay ilaalisay dilay ku idmaayo kharisinta inta madax weynaha ama boqor shan Soomaali suukiisa soo qaada naag dhilla oo sharmuto oo niikinaysa oo oreedi iyo naaskeedi muuqata ku rakibahaya oo had iyo jeer been abuurka iyo isku dirka iyo nijisnimada wata xadkoodu waxa uu mooryaan way qorta in laga jaro way qaq in laga siiyo diinta islaamku waxay qabtaa in qorta laga jaro dilay ku idmaayo سيف ها لغوص يا دلاي كنت داري على سوي عرب يا دلاي كنت وشرع الاسلام كواس وكروا واحد وكغبوا يا دلاي كنت نايم قصاص الا امد الدافيوه يا دلاي كنت نايم ان الى هنا ان كسر الذي ان شاء الله تعالى وينسوا الدعية انا وينسوا الدعية انا مسكين قال الله يدها انا وحنا بدلوا انا بغارجي لكن الهي وحنا كبري رب العزة وحنا كبري كوين خارجي الله يدين سخره الهي اذا كسر الهي هنا وين سخر ان شاء الله تبارك وتعالى أدي له كإدم هاي هلو هلو ولا لا عليه السلام حي صلصة يا يا محاتري يا هلا يا هلا يا تري ما هي ليهن مركو عليهم دولة ديد ماني دولة دي تاجر سيين ميا خير الله قصية دولة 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 تاجر سيين ميا دهن وتاجر سيين ميا دهن دولة ده ما شاء الله خير الله قصيو أبقالي آد آد يا آد باد أم ما صنتها أبقالي أي أيو خير الله قصيو ما قرت ها ها سيدة لم يكون لها ورنتا وانا دلالة دينا وقلنا لها نوعي دلالة نقول لها دارن دولار أدورا واتا خير الله قصيو باب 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 واي هاي لايف بان كتيرا هذا وتان الصوع أنا أدو إيش دمي مركب ما شاء الله رال هذا خياري و مدلو دلك دين تبغى تاجر خير الله سي مركب دين تو وحي كلا ولا لي أي دين تو أي لالسي وكم هاي ضد بضم بمرئيس الصين هيا إن شاء الله تبارك وتعالى دين تو وحي لالسي مال كاجي إلو قدعو إلو قبابو أو بلقى يبلاي يتوه أردي صحيرة صو إلهي أن كبقين الرسول أنا أقول دين أقول إسكاك هذا عضو بيرت هاي ناقت هاي جروع أي بابته والسارق والسارقة فقطعوا أيديهما بإلهي قعمها كجوي الله سبحانه وتعالى توكت هذي لا يقود معي وردي موريان كي تجوي سمين إلهي إصناف وشرا أو دلة أو ملعون كقبته هذي لا يقود معي أو كي قف كي قف دلة دلة أو قف كي ما خمرية ما قبته أو كي الكوليستا قبته أو كي خنيسة قبته وردين الله يكون مرنا قلنا دين أن كلنا قلنا يا وحنا يستنى ماله هذا الموضوع إنه وحى ويان حلبان ومضى دورتي ومد متلا أوكي حلبان ما تاتوس أشقيا دولة ذا شيء حلبان ما وحى هذا الله يكون ما نبقى قبل الدجال أو مضى دي جدي حلال يستنى يوم نين دجال كعنا هي أول جاي كب حاي ره بلو له مياه حلبان هذا الله يكون ما إلهي بدي كلنا شيء ديك ويديني يا نكاس حلبان مايا وإن لقى حيوبيو هدي لا يكيد ماي وإن هي محي لقى حيوبيو حلبانكو سوكيش صرفت لها ماهن نين مركي حلبان ندي أي آدان هدي لا يكيد بارك الله فيكم أي آدان نين متى يتم البنيان يوما تمامه إذا أنت تبني وغيرك يهدم قرمو نسموه لما يستر ميا مركا أدقو أدلسيسد كوكرنا أي دمريان مركب حوية هدي دولتي لا دسها يو وعينك لا دسها يو ونكرنا ودمنا هيو ولا ريال تاسي
ما أهدى ولا ما أهدى لا كود معي حدا وحي لسرد السينين أول سلقة بنينين وأنا الهرمركي يوناجي يشرفتي نين كان وحي أردار طيدت فيري هذا وحي على يرحل بانو هاد نقدين بها ليري أردتك أي متلين هكو نقدين إلهي باني كل شيء نين كان نيروبي هذا يوم متلا نين كان أرسباب هذا يوم متلا نين كان هونغ كونغ هذا إيا بانكوغ هذا يوم متلا هذا لا كود معي أوكي نين سوماليات باي صوعية هلو السلام عليكم وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته أهلا وسهلا سودو هذه الله هذه الله مش هذه هذه الدمان بدوينا من بكوا دمان جوان سلام يا هي ومد الصومالية إن الله انتقل بقفي عن الصومالي ما بتشعل دمان تور والسلام يا أدبان كاغي قادمي أنقونا أن سودو أقوية هكا الصوماليات كسوغان دلكاسي مريكنكا أواكو صلانة ولا اللي سودوو أهلا وسهلا هلو سودوو كسودوو وحاوة يا حلدبان نمو يحال قادو أيان كهال لينا وحان كهال لينا حلدبان هرطا يالا دها محو متلا محو قبتا يو متلا هوشي سمحيتاي شغلي سمحيتاي نين موريانا أما قصودا أما خمرتشيا أما قاتل أما لنتينا حفيزك حلبان كوجرة هبين كينا مارتي أنا قبل ما رأيت الدجال أو وور لورا هذه لا يقول ما يوم ما يا حل دبارة من نين تاتو صوه ناس وشعب كيس يهور مريض يزيك شغلنا هذا دولة هذا درس كهذا هي يا حل دبارة بل نوغا وور ما هذه لا يقول ما يوم يعني هل كان مليون هل كان مليون أو بحيي أو سكرفايس كتضحية ده وسميهي أو قوري وحو قوري إنه ديك بدن يعني مال فرب بدن يعني ديك هذا كبا يعني مشترمية وأقرطي. قارب الله يكسو بحين قرية فيه والله سواء كان برمولانية قارب وحين قارب وحين يقول هذا رجيه سنة يكن سنة قارب وحين أنا وما لعبي لكن برمولان كيف يكون جدا مركي حد أركين دولة الصومالية إني أنا اللي دولة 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 الصومالية وقال لكي يمدي بسنين نعمان كي صور نقضي انت مدبين في الدولة المدي أي بلاتي بعد وحال عبوريا دمان كي حتى لب حي يكون حيوكين وردو لده حدا نقول وطو حنو يا الله مش بابا نوبري وين حرر حديك وين المحنة حقا واسا كأنا وحنو مليميا مدحوين عمود الصوماليين يريس وسارة عمود الصوماليين يوسيغة عمود الصوماليين يشحب عمود الصوماليين يملتري حبيني يمعليك التاقل قفك بالآذن كهوك بحي نفتي سأومي Somali, un burkini, la rebat, un somali, un burkini, la rebat.
جودن وطن دولتان ودولتي شعبك دولتان دولت كروشن وحقو بحسنها een ee ee dhinacaas haddaan ka fiirino waxaa tiri warqadaha la qoro etoobiya iyo kenya loo qoro kenya jabhadihii soomaaliya burburiyey dalkii koowaad ee lagu aasaasay weye ka bacdina arsabab ay u wareegeen xasan sheekh maxamuud see ula dhaqmi jiray xildhibaanada uu dareemo inay khatar ku yihiin xukunkiisa iyo kursigiisa makhaarijin jiray mise waaxiri jiray mise warqadu qori jiray ma ninkii carabta maxamuud saalax ba baribari miya baribari miya ukaadi saade cali see loo dilay ma hees bay qaaday oo heesta shabeellada hoose maxaa galay maxay ka waday ma dagaalka u dhexeeya habargidir iyo biyomaal haye okay okay ninkan aad leedahay carabta maxamuud saalax buu ahaa magaciisa muxuu ahaa faysal miyuu ahaa see loo dilay isagana see loo dilay meesha oobal iskhaarijinaya bismi illahi raxmaan raxiim see loo dilay isagana see loo khaarijiyey ma wuxuu yidhi ilaahayow icafi maxaa laga cafiyaa baa la yidhi wuxuu yidhi codkaygii aan xasan sheekh maxamuud siiyey ilaahay uga cafi muxuu ka waday codkii ugu doortay xildhibaanka markuu ahaa ee madaxweyne noqda xasan sheekh ilaahay uga cafi wuyii muxuu ka waday codkii xasan sheekh uu ku doortay halkiisi cod ha wuxuu weydiistay ilaahay inuu u dambi dhaafo magaati dembi aan galan waayo ummadda soomaaliyeedna dembi aan ka galay weeyey waa gartay madaxtooyaa loogu yeeray gaarigii waa alaab loogu xiray o toba qof isma weydiin maislamaalintii mise maalintii labaad maalintii kuxirkaa loo yeeray war waa kow haye baribari baa kuu soo haray baarlamaan ka hadlay iyo baarlamaan ka fariistay iyo baarlamaan isku soo qaaday midna ma jiro meesha waa laslogi okay baribari baa kuu haray yaa dilay dowladdii xasan ma xaqiiq baa mise waa qiyaas waa wax loo qiyaas waa wax cadd wey gaar ah haye okay yaa kaloo la dilay yaa kaloo la dilay waa laba iyo toban miya mase waa sideed ma garatay magacyo inta badan ma hayo laakiin waa keenaya insha allah sideed iyo toban kuma mucaarad bay ahaayeen mucaarad bay u badnaayeen haa dad mucaarad ay ahaayeen oo qaabka dowladnimada iyo qaabka wax ku socdaan aan inaba raali ka ahayn magarata qaab dowladeed ma aha qaabkaan qaran soomaaliya waa laisku keenaya ma qof walba meeshata lagu dilay magarata maxaa laisu kharijin maxaa laisu kharijinahayaana sirta ku jirta maxay tahay wadanka waa cunaynaa waa boobaynaa waa dhacaynaa waa gadanaynaa qabiilooyinkana waa isku dilay maxayd ka hadli kartana male waryaa alla yaqaan oo kitaabkii laisku la dhaartay oo xafta laisku siiyaaway walaalow dadku magaala soo muslim ma aano wallaahi billaahi tallaahi waxaygu wallaahi ogi billaahi watullaahi inaan dalka iyo dadka iyo diinta iyo maaragtay aan dhowro soo laguma dhaaran waxaan u malaynayaa dhaartaas waxaan u malaynayaa dadku laba siyaabo dhaarta aanu aragno waa bu qur-aana kumaba dhaartaan baan u malaynayaa dadkan dad iimaan lana ma aha qofku markuu iimaan leeyahay shantiisa waqti tukado
إلهينا وكبوه بو بارتا كعصلا لكن كفا نيما الله وخاتو طريقة ودر صول نجري وبدل الله يسكت دري وبدال بيئي كتاب حلقة كتاب حوالا ما كتاب حدا من كان اللي بقى نظر الشيخان هي تيارة الكعي وطان ومدى الصوماليه ديني مسوكيين ووشي وناس المدى الصوماليه قهر وخفتان نمكن لو حفاها ومانتي دولدي عالمك of the world بينو بلغسو لوي لوغو كالسوني هاي ومدى الصوماليه كوك الفرنت هاي مفر بشخصي كوك الصوني هاي نمكن مانتي ربا إني دولدي مدى الصوماليه يوصو إفتي إني دوميان والبخانين وحكو بحيان إني لحي كوشتا عطميان أنا ومدى الصوماليه لو حاندي لها قبلان ديق يعب كان تو كان تاتوس كان ضبط دلف كان قبيل بو هلياي وياي وجيس وياي شرع علينا جينا مره هاي أد قبان كرتان مره واحد دبان قبيل بو كتشوغا والاندارة وحدونو سمينا يا وحدونو الدلا هيا وحدونو وحينا هيا حتى لما قبان كرم مكالا قاتل لي هذا نين إساقا ايا ميت كيسي بناك ايا لا فرنشير كتشرا إلا هذا لما أصن ما مغلا إساق إله عبد الله ما أسين سعد الله ما أسين نين جاف ولا يرى دروا الكسيب أدري بالقولي ورجل نبص قدة وسر رئيس صومالية واحد ما ضيع ما قصي نبص قدة نمن كسراكيش أبدت كدله حل دبان نذا حل دبان أبدت كدله جنع ستدا جنع ستدا دشة سياسي يا سياسي كدله أنت بابور طوالتا أبدت كدشة بضيع ما قصي واحد بدن على شباب واحد يرى ماشي على مجرى المجرد هذا سوى رجت أرنتاس سيو دم على هذا دابن كسر نياقل كسر ياقل قوسه بيه. ما يعلنتني وارن كار كلا لكن كبير صورت وادا مالي حد وحصورة دولت شتينسة ومدى الصوماليين رالي كتاي ملحوين إلا رئيس الوزار إلا وزيره رالي للوني وحاولين يا لما كان كبير كودين وعمرك وارك يعني دولت خمبا جوقتي كار خلق بيقي مالي هم عاي ربان كوربشن كما مسخو ماسخ با وكوربشن يمسخو ماسخ لو كان بارانا كسكو شيء يخاركو او من العقبة لعوني شري اول إلا
او سو دولتا ما دليلي كران او وخي دولتا كا خلدان اما عيبا اما غابسا اما خلدا اما دينتا يا دلكا يا ددكا يو يا دن او اهدي دولتو غرب مرتو سو سيفي عن لو ما حسوسين كرو لما دي كرو دولتو وخي وا خوغا كاسيا sharci qabtaa jira niga baarlamaanka sharci ma qabto soo sharciga sharciga kama sarreeyo xildhibaanku ma waa miyaa la xiri karaa xildhibaan hadda wuxuu leeyahay reer hebel baan ay keensaday ayagaana matalaa soomaali wax igama quseeyaan qabiilkayii baan u hadlahayaayo difaacayaayo xaqoodii raadinaya waagart taxawadna lagu furo kiisaha lagu qaado dadka loo xasuulinayo dadka qofna sheeganaya taana baahmaan istaahilo wadankii wuxuu gadaal lagu celiyo inuu qabyaaladii lagu celiyo inuu dagaal lagu celiyo inuu laaray lagu celiyo inuu burbur lagu celiyo midka labaad mushaarka ay qaataan $4,500 wey $4,500 xildhibaanka loo xas ku shaqeeya oo musuqmaasa ku shaqaysanay oo dowladda dabafaray oo wixii wanaagsana dowladda qabato mar ka keenayay oo ciidamadii amniga sugi lahaa mar ka keenayay dowladdu waa inay horta mushaarka ka joojisaa ma $4,500 bay qaataan bishii bishii qiyi $4,500 bay qaataan $4,500 bay qaataan maxay qaataan baa tiri waa $4,500 bay qataan bishii miya waa gartay hadday dowlado kale u jawaasis u yihiin xoogaa bay ka qaataan ayagana waa gartay hadayaa dilaya ma waxaa le dowladdii hore miyay dili jirtay makhaarijin jiray xasan makhaarijin jiray dowladdii
يا يا لا تقالما يا بارلمانك يا دول ساي يا خان يا اسخنوفنا يا هوستا كوضا حريرو ان مشارع القمر يا جرى من محكمة يا جرى ما حلبانا لفت كوضا حكومة يا معاقبتا تاسو ما كان يساعد در تاريخ اللي بنا دي دل لغو بلابو او رق بدانا وحاة جرا ان قبليال كلفتي ودا او وار لوريس كا حلق دولاد داد كاين لين جرين سي كعدون ايو سميان سو ما سمين كران ان داد كاين كعدون كودو جبادا او قبليال كا انا يحل بنا دا دلان هذا هو هذا الكا قال لشيق ايو انا يحل بنا دا دلان كبعدين مارتا يسي مارتا دولاد اللوغو ايديو انا امني يوحكا قبا ويدي سو ما سمين كران تلبي صوحر تا داد كاين لايان سلامة شيران محكمة الدولة دو اي لاد هاي او اي هبون تاي الا سلامة شيران محكمة الدولة دو اي لاد هاي او اي هبون تاي الا اني عرفته من دولة حلتها هاي ومحكمة اللي استاجيني او حكومي دولة ووضع شعب كان الدولة قوبلة قف وضع وسيبيلي انا وبخلا مركا عدير وحاول اكسل داد كاني للشيء ودولة دولة العالمية وحكا دولة باهر المكان رشد هو محمد ديري حبيب الله ونعرف زغب قبل الله أبيوها ما حزو تاحيل اللي حري وقت يا عبد الله يوسف يا لهري ما يا محل يا عبد الله يوسف بيحل لك لحري محمد ديري شو معي ها وجوار وقت يجوار وحلي وحلي عبد الله يوسف هذا نيكا صبون تو قالي بالي عبد الله يوسف حلي قيدي وحكمدها نينشيس ولا يراد أو لي هاي عبد الله يوسف شيس وننك هم مفتوح ما يوتيوب كان قديس ناي قبيل كيس هذا وحكي الشيقين ما تلمامي كرتا خلط كأوكا قلي صوماليا يا عبيس أمين كيسو هدي لي لهذا وعدتك كل وقت ولا كمولك لكن عسو شخصي أخان ونين
ما دعضي إنه قوم لود نمد الدفاعي أو برلمان كود دفاعي. أمين شين سوق له أنا ما بتجعله ده إما سوق عطوا بكون سوق كمان كأني أورجنسيد ويست ويقول نقول يا أمين شين سوق له هذا اللي ليس تدمعي أنا كسوق له بعدين وحوي هاي ملوات تدمعي إيه وي علم ملك أقوال ملك علم مادي ملك علم ديني ملك أخل في عن ملك وعدد كوعوت الجري إلى الحنانية أنا ما بلو فطر ما كويش بعده ما كيو كل جري محور كذا يا عبد الله يوسف محور كدي دنا مقابيل بو كدي دنا من سعيد مضي حبشي دو كور كذي وحبشي نعمة صومالي ملي حقيقة ما كلا فيدي صومالي ما كلا فيدي هاو قف ودي كلا حبشي ونح با ميكروبيا با نكتا مجي هو بين شخصيات با بعكا لكن مانتي حبشي وحيد ما نغطي يواتي استيد وكلا ووكلا تفتمية ووكلا أردنية ووكلا قومية حقس كدي أمين جيسو لايا بجير كوكل ليسا دول بحي وغير وانا لو حكري حوغا بسك بحكي دمية وحكي مسكاية مسكايري بس دولت دي وافقة قوصرية وحايمية ما نينك أود أصلا أم لين ما هي إنه مسكحة ده دمية سابتها وأن الفريد أنا سلا يعني سده وحلوق الصو الصو هركينه أو أفمين شعره ماذا حيسولا بعي كروي نين مارت دولتنا مارت يعني أفكا ودغانا هي موالنا وحوم لليا وحوم لليا من جسو وردر وردر من دورا وقعوي مقرد وردو الصوع عن بحي وقرب شنكي وقصو عن بحي هيا وردو اسكا عن مسلا عنا ولا إلا ولا مقرد وردو عيسى والله صوما يدى جتنك سنفعلن في اللي المحرام با مفوح شيك يسا وحوم با وردو داصل شيك يسا وحوم با لكن حقيقة صوما لذا انت سكل بس وورا وورا مبطلة ولا بسين هاي ودمسترين هاي كنيس وقوسترين وصوجستي وسوقوستي وكالا عرق وواكي سوطا لكن خلقي اسكحان وودمي ما لنده ويتو اساق ايو حل دبانا كلا اياو ذا السعودي او لبا رق صوماليات او حل دبانا او يعني لاتيح قليو سيدة الزكريا ايو چه سوحو لها ملعوينها باربان كالا اوركرو ملعوينها باربان كالا اوركرو معايته عيدما قاب قال ودي سيدو معايته ادري وحين بين بين نقدين مركا سيب دعى انه ككعيو زكريا ايو ما ما ما, ما لوز قال لي محام رقبا بلش لا قرب تاك ناي قلت ادي ادي حوص معي ادرك سكري ادبر وح معي ادبر وح معي ادرك سكري ولن اقول ولن ارمي ولن جامعه كصبحي ولن اهلي اد حرام وسكري وانا حلال وشكري حلال ونطرة وحال هذا هو الحي ما لك أقارك أبني جيس وصوت أكتاين ويسكت دمعي من أكبر هو الحي بيك وشيني واقف وحال مولينا يا دي وحول بهدوك وحاليد بعدها سيجي وتوحول بوحاكسة مرية وعسيني وسوحا واخو وسكرية وفكا مركا هو ميسين وسكرية يعني هدي واسل عمس وفكو حيالا برمبا وفكا بالعادة كاين ماشي ويد اللي كان بوفت لكن أمين جي سوكا وحو الشاي إذا لم أطبع صوماليا أما قفك أكوين خنكا أما قفك مستحليل في الجوكتا يو ورك أمين جي سوكا لقاتو أكبر وعلا مركا أمين جي سو إيو أمين جي سو إيو يحدق إيو زكريا أطي إسكال ميستان سو دولة مريد كران وحكم لنا يا دولة إلا إسبدسو دوايا اللي اسمه يا دي اللي قد هاي او ان بلا غيرين مع بطس هذا
وحان كويري ان بارك الله فيك ان خيرنا الله قصيو ان دات صومالي ومسلم الشهادنا يا ليا صدر سنة على سعير سنة يا لدرر يا لسبلغ سنة يا لسكف سنة يا قبيل كي حقات تقنك هاي سنة كو خير يربو حاقة هي ان وحان لسوفا ان النوع لي عادي وكعونا ما كعيدي سان مو مالي سا صومالي ان يحالو طاي سعير سيو دلعين ايو is barakeen iyo mooshir ordaayo iyo qas iyo qalaasa iyo ciidan ku ciidaa iyo tugtug halkaaga joog iyo amaana reeb li xukumaya iyo waxas maxal baa mise hal kala jira oo ala ka cabsiya qabyaalad weeye in dowladdii la raro hadii ilaahay ku idmaayo dowladdii Washington oo kale waa gobolka Maryland waa meel yar tuulo yar weeye hadii ilaahay ku idmaayo yani caasimadaha xataa gobolkan oo kale mar Cincinnati baan jirtay hadda Ohio maxay la dhaqaaleedii Soomaalidu markay soo dugtay kacday yani caasimadu gobolku waa wareegi kartaa marka ma waxaa leedahay caasimada Soomaaliya ama Las Anod ama Garowe ama Buhodle ama hadii ilaahay ku idmaayo Cargaabo ama كسمان يا أما عبد واق أما دوسم ريب أما مرق أما بلد وين أما جوهر أما بيدبو أما هذيلا كود ما يبار دير أما تلبي يا تبع ما هي مركا هي براوة هي حضر هلا جاي يا ميال هذا هي يا هذيلا كود ما يعروا sababta ay dastuurka ugu dareen xil madaxweynaha xilkiisu dhamaado waa xil dhibaan sirta iyo khiyaanada ku jirta ma sir iyo khiyaana maxay tahay marka la cayriyana xil madaxweynihii hore oo xil dhibaankaaba loo dhiibayaa jagadii
بب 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 واك فامي كانوا وحي الربان وتيل ولا يم مخايلة هي موشين كان سكتة برد يي كان عصت هذا إلى تشوغان يي حوالة ده هي إن سفارة ده ميرا كوي الله يي ما رتين كان جمال الدنيا توبيا يي وحي إجادي يي أمي صم يي إلى كيتون الدعوة وطلان يي اللي بعنا قدو ذي يي وحاس الربان محب تولاد يلا جيس أيرجون ما سو سو بارلمانكو غوديا كلا دوول مالا غوديا بارلمانكا دفاع غوديا بارلمانكا ايماليه غوديا بارلمانكا ادبوشين غوديا بارلمانكا واخبارسدا غوديا بارلمانكا سو غوديا ما كلا لا دولتي اني كاغ دو يي لما ربا مدحوينه يو غولي وزيردا سو لما ربا او لو تشدو هاد يجير او مارته لو واخ لا سوارسدو مسو حللاي واخ كان وا وحان وا خير بيليا ان ميل لو خيره لا ادغو سو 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 لو تكعدون شعب إيمانيو أما القبائل كي معرونيان هذا مثلا بها أنت دور كي قرنك نمبا سو قاري سبا نلو توقتي أو قاري وصارنا يعيد مديسي يعني نتوقتي القاسة أدو حبط باكو لعضي هل حبو بابا يهيد ننكي هاد قولي وزير ذاك الشرعي شقدي بالك فرسي من عوينا أو قلاضي ننكي واتغي حقابة بوغ لقسم لي وواري بالك سوارك تارنتاس ورمكودبا ما يا هذا ددكي ولاالها ددك ولاالا وي اهلنا وي الا اسكما ديل يا ناس كو سوفين سو ما فينا ان ان هلا هو
إلهي إلا قبق إلهي إلا قبق قول له الشيء صار مفعلنا إلهي يعيد فتق الله إلهي كبقى وأصلح ذات بينكم هالشيء أو سمانت يا وناج يا سمكترين تيا دحدينا كتلية إلهي كبقى هالشيء هدي إلهي لقبق ولا شيء يا صين إلهي لقى عبسة مفعلنا هيا سين إلهي يقنا دقن وياه من فريده وارونتا تاس تاوا رونتا تاوا رونتا هيا عبد الله بن عباس رضي الله عنه وعليه قفك لا يزني الزاني حين يزني وهو مؤمن قفك دلله يا ما دلله سوى إيمان له يعني قام موسى سجل يقول إيمان قصاص الله والسيبة مركو التوبات كان إيمان كقصة نقضة مركبوا على إن ما كان قاتلين تا إيمان كي هو بكجور هيا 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 waxay dhahayn ninkii ilaana labada nin baa la isla aasaaya maxaad maxaad ku talinayaa dawladdu inay ka yeesho meed franchise isugu jiro soo qalad ma alle shawqta ma ما هو أنت مو دواعي؟ ناقتي مو قوي. واحد دواعي. واحد دواعي. هيا. يجوارك علي. مو قرط. هيا. وانك وحدي ناقتي سيو دواعي. مو قرط. ما كل الدلي بان ناقتي سيل دواعي ساق. مسكم واحد دلي دروال كي جافو. ميا ناقتي له دواعي. واقرت محو كود لين محا قد حي صوبت محايتا انا كانت جارو بوليس نمي سي اي دي نمي مقرت واقرت وارف بارس وباحا مقرت هيا طبعا دي كل مرحة دي دورت ماشي لنهوين اللي دلو لنه اللي دلي طبعا دي وارن كيس على قوي انا وقلي واقرت واقرتي أبيس بيرمان لنا دا ديني ساد يعطى مخالة لسان وكاري لكن من كان وحب ما يبدي على النصة ودراي ما يبدي على النصة ودراي وعندان في أول شيء بغرارة بحي ما قرد وما هيساق بالله ذاك ورواية لما تلي رواية رواية لما تلي يوي ما قرد مايا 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 ما مالي واسياس باب ما حاس لده شيء وتاسع بايدون السؤال كله يا مرجع أنت صوارين على وجه لكن ما في سجع بيلن وجهك
ugu dambeyntii walaalkay soomaaliya waa isku wareersan tahay maxaa ilaahay wuxuu leeyahay shiiya hadii midda gardaranna la dirina oo nabadda diida oo wanaagga diida oo dowladnimada diida oo sharafta diida oo cadaaladda diida faqaatilu alatii tabqi baa ilaahi yiri subxaana watacaala wara heshiiya ilaahay yidhi inama almuminuuna ikhwatu faasilu bayna akhawat ma laba muminiin hadday diriraan wain daaifataani min almuminiina iqtataluu faaslixuu baynahumaa bilcadli waaqsudu in allaha yuxibu adiga ilaahay wuxuu yidhi middii gardaran la dirira ilaahay yidhi marka ma waxaad leedahay dalkoo dhan waa waala yihiin xataa adiga laftigaagu dadkoo dhan waa faraha badan iyo balaayada iyo cararka kii la dilayna wuxuu arkay aabihii iyo hooyadii iyo ayaydii iyo hortiisa lagu dilay kii wax dilayna dhiig buu galay marka ummadooda waa la dhamiya leeda haye maxamed awle wuxuu ku leeyahay maxamed awle wuxuu ku leeyahay muuse suudi kartidiisa waan ka faa'iidaysanee aan madaxweyne u dooranno mursaaso soomaali maaha soo muslim maaha soo qabiil jira maaha soo qabiil dalka iyo dadka dega maaha soo qabiil taariikh soomaaliya kula maaha soo qabiil halyeeye iyo geesiyela maaha soo qabiil aqoonyahanla maaha maxaa midab soocaya xamar he haye ma ayuu ahaa haye xaaji diiriya la oran jiray waa gart waa gart ma waxaad leedahay daaroodka xamar soo galana murursadu sheegan jiray habar gidirta xamar soo gashana murursada sheegan jirtay oo hadda laakiin dee habar gidir baa waxay leedahay annagaa walaan dheeraysan oo ka badan oo ka tira badan oo habar gidir goormay soo dirtay iyadu xamar ruus mareeb ka taliyamaad ruus mareeb
هيا او حسن ايو حسن شيخ محمود ايو شيخ شريف ايو واقرد حقيقة تقع سبلا دوس حقيقة تقع سبلا دوس لما كنت بدقان أنا قوي أكتر الدقان إلا مركز الدقان إلا ورمه الشباب كان يوم ما دام أي على دار المرصدية هاي، إن غرح يدي هذا هنا يرادين مقولات هاي إن بدنو دنيا رادا ساي سو حروتي. الشباب مصري هذا مجنان أفضل صنيع بلا حسن عفتي شباب كبيت شاب بلسيني العرب اللوكري بس كان لو دلالة وها دي على سعري جيل دلو إتي وحكي لدلام شباب بدلو شباب هذا كبر بلي ما أنت واقع يا أخي ويقوتين ويبخين حقيقي بأركين لما كان بار لندن وذلك السوميد والبمارتي أم أدونك إيه مارتي قبائل الذي هرتو يخدر تو يروي كلام كبعدنا سقالي كنت شرب على كلا جلي أو مار دعايات إيه هلا بلاد كتابك والله مرة هي لما نفلنا هيو مرك وحوي الدولة دي حقيقة شخصة هرت حقيقة شفت الدولة دو يا ويا الدولة دو تاي أنا هرت ما دو مشي يا نكر ما مقبلة أصوات دي كلن يسمون لما خبرنا وحرام بالله ده قلمدو قلمدو كشي حرام بقول سردان داروت كاي داروت كان كذا بالإسرائيل كره. هاي. أوكي محادي ذا يواجه قلم دولاية برتلنا إلا الرعيو.
مريحان وراء دبط يبلنبل يعابدوا يبنجل يقولك مريحان لما راعي هذا ده مول كذب كثير لكن فعلا كان الوحل اللي راح أكل سيقول سيء سيقول سيء حتى انكو عليو الى اي اورت الى اي مارتي عرا اورت بلا اي مجرتين الى اي برتيل قال كعي ان لا قيبي حل ما اما وين حق الراعده يا بندلان اما وين اسرعده أدو حق مقولتاي مقولتاي إلا قيبيو لابد حافظة قال كعيو مقالة إلا قيبيو مقولتاي حق قال كعيو مركي اللي يدعو مغول كيوة 99 وحد دقن باشا سبولان بس انت هكا جلت بك دقيني بس انت كيو حيقول روان انا يقوى تانجريوان جراحة قلتوه بورتولي وحدي والوغال برفيري هم يصعب مدق ما هوبي بنت اللان دي دولة با حمد مدوبة وحي لانا ودولة منهن وحف بدرالك ودولة هال مدحوين على النهاية دولة دا كلمة جران هال دولة با النهاية وقبلو ويري لكن داني من كان قبلو دا وحي كوين شعب كبنت اللان شعب كبنت اللان شعب كبنت اللان ولي برئي ادير كيبا قدران شعب كبنت اللان walaalkay ma u maleeyaysaa in waxaan federaalka leeyahay inuu yahay qorshe la doonayay in ummada Soomaaliyeed la soo horkeeno in ummada Soomaaliyeed madax isla gasho quraastii baa lagu diray maalkii baa lagu diray wax kasta lagu diray scholarship ka lagu diray ciidamada baa lagu wax kasta lagu diray sidad fi loo dugsiin qabiil kasta madax iskula jira ma garatay goboladii xuduud baa hadana loo sameeyay madax iskula jira وحان وحان شقينين مقولات أذية أو دولة دي ده إلا الدايو سدادي طبعا كي قبل هوا إسرائيل لكن دولة دي ده يجرتو آير دات كان سكفر مم حادي دن قال كعيلة سكفره سومالي سكفره أنت محادي دن برضو السؤال هذه قال وسؤال 1 مليون دولار أوي وسؤال حين مليون دولار أسوأ عشر واقر تاريخ بير حدا كيف مرالي قد صوبالي الوستغاش
مايا وادرت مركي درستي مغالا حمرا قبيل بالغولاي المو هو يقصد المد موادي يسلام لمو يحيل لمو يصوم على لمو انت من الله وغو خشمي مدرت محاي قلب صدين مرابا مدرت مروح يتوصلين وحاو يدين اخوه ليمي مجوارك مجوارك رب سومالي يبنى بس ليني سي سوما كم طم بعيال كوكور عد غيديد يس والله حاف والله سات كواي محاف كان هذا من عوينها ان او داير على سؤولها دلاقيها برقدر تصوحي وراي كما توبت كاني كران هو دار رتبة كجرة أما ترى شرعي قيح يا إن مارت يقب قبل يالك الدقالك أي سندولة دكا قيب غادن كرين إن محكمة الله سوتاكو إلا أي هذا ما ترى محاس حقوق الإنسان صوماليات واحد دولة ما ترى حقوق الإنسان هل كان وطن كان هذا أي أما دانير أدشت والو حرايا أي دانير بقال لسائنين نين شمبر دليل على حرق شمبر ماذا واسمبرتها مرايكنكا يا سمبرتا يا اي يا مرايكنكا حق بولي لكن ليك الصومالي وحق مالي because it is American citizen ها ها صح نبا فرتون لويان ايدنا وحي كلها داي هل دينا عوبة ذننا مورغان يا عبد الله يوسف ضدك اللي ينكا ورما عبد الله يوسف والله ما هي فرتو واحد انتي مورغان يبرهيرا لنا حلوات على شو تارو صح حلوات على شو تارو صح هو وضع هايو وضع هاي كرام وكذا يكرام أدو ميسان كأو حوي قب قبل أردن ينيك استوكا قب غاطي أما حل دبان أما قب قبل أما قرع سطو أما ودا أما ورن لي أما سياسي أما مدعوين كل محكمة على صوت تاكو وهو دارات على صوت تاكو كان إسرائيل ومدح وربحي وعند القوة كما يحشي كثير كاها محكمة على صوت تاكو وعلى بلع بلبو دمان فضل حمد على تاكو شو كما لهم يوم البوصم حقه لي هو مري لكن ممكن ما عاشها انت سنو نفس خريب اذا لو مدش فماليات بين مكتاليات
حلبان بها دعد ولقاس كسيي لا بح حلبان بقسيو ديراده كوي هورو غدري مد ريد دلاله المغلاي ان ما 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 حوكا ودا عبد ولقاس ارينتاس مدارود بس سو دوين هي ان دما صح تولا صح بحقو لي هو تران ما قدرت ما صح هي وأقرت قرأ عندنا ولا غش شيء جي مريحان في رمضان. ها مركي لو كمل لنا هاد الودان ما لنا هاد المواصفات حكي تلي لها بوجو ما بيها كده حافظنا ولا لها بوجو مركي وروحنا ولا يا أنا واحد لا دولت أنا محمد عبد الله الفرماجي يريد الوزارة خير لي ومدة صومالية وديس كوكين له وأنا حقيق وديس كوكين له لكن أفر أفر حارة كل حيالة أفر للخاتيالة أفر عن دمير لحين أفر عن دف صومالية أوكرين أباه لما شايني جالوك فاسو غفلي أن تأدان قصو قدمنا أن صوليا سناقي عين ما بنت اللاندي بها مسوا خاتم اللاندي وقوني مسوا سمالا أن صولي إسرائي عين أن أورت الحق موحن جعلها مسه مدبا انا وحان جعل الله صول يستلعي ما دام وضكي وفدر البلد حقاسه وحوي يسوكو فلو ما قلت دولة داس فرد عسفر واحد دي حقاك تقول دولة نورس وما لي صول نوط وحامر اسكول كي لعادو عيال كنا بدليه هو صول نوضع وحب برشاد لعادو وطكسي لك الشقيان او نارو بفاس لوياعو يوحان يسول نوين كان ممالك وضكي صول نوين نسكوفو مامو القبلة سيئو كلا مامو القبلة باكل يدي مناكسن ودود خوالة تلا كشق ايا وإن دولد فدر عالكا يبولا نسي عالكا ايه بدك ودر عالكا وإن تاكل ياد وحان بدك ورقو تشيرك ودا ومدى سومالي تكلا حوين ايا ومدى سكودر ايا وحنا نترميس صدر سم يابدك الاسكودري الله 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 ودنك سومالي هذا عرورتي هذه اللي وكريي مقالة أرجيسا إن عرض باكتها جن ما مغليسا بو هلا هذا واقوق بتشاشة تعالى دستين بيبي سارين بو هلا ما بو هلا ما ها وكش على الله مش هتكش على لو كان صحيح برشي دي عرض دي أرجيسا وساري إن دول دي كان كاين دول دي باكيسني الدول هذا مغشي بيرسيه
oo yaa dilay سوى ركتا دكتة بربرة هي دكتة بوساسو ان او ما ركتا شاكتا كوو قبته ان اتوبيا او سمالاند او سلحي تبلسي ان اتوبيا او امارات كوو سلحي شان قاتي اتوبيا او بغول كبس غالي طبان قاتي طبعا بوساسنا سيدو كلا ان اتوبيا او كنو واقضي وسارد دكتة اي سوالي يد لهان مهد كنو واقضي سوى ركتا وعاصرن هاي هاي شكد بيب بالو ما ادري شو وصلت فيها ما داوت اما يا في استفاء بشمت بس استفاء بشمت البرتقالي شيك ويب سايت كذا مقعد شيك بيب بالو بي فور بوي مس بي فور بين في استفاء بشمت البرتقالي سوك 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 بي بي محلها بي بي وول بي دي بام سوى بي بي وول واقرت وشتك الوحي صوري وقالكي إشيس جيو سلحان انتي بقولكي بلحنا نيشم بيساك مدات واقرت ما غا صوحري صدون يشم واقرت اما ويسا صدون يشم تاس دولود فقر عرفا ينمك عشوان بيشمين مدات اما ويسا BD World World waa galay waxay soo saarisa waa Google ku soo saaraya ama website ku .com ya ya BD World website called Sif Amshed. Hello? Hello? Arinta siwa question mark aya kuchita dira with my DB World. DB World. .com Okay, DB World Watana. Akhwani, the Kadihi creating the future. Wa shirkad balaayo tagtay horta hore shirkad ciyaaraysa ma. Gangstrad oo waxa dhisaysa du jeedan. Dunko dhan haram ku haysta. Creating the future now. So global DB World is a leading enable of global trade and integral part of supply chain. Okay.
media center, governance, our business, about us, sustainability, investors, but investors and greed. Share information. We're Dubai World Parent Company. My first risk was mesh Ethiopia. I can't share around the cash. Hello. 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 Yeah. Please leave your message for. Ah, hello. Our business. Hello. Hello. هاولا اكو مغلي هاولا هلو نكي واكبحي وربي ديبي ونكبح Business Deep World also operates B&B Merchant World Great Service World Cargo. I mean, those cargo the client is that owns operates a fleet of. Hello. Hello. How are you? Wa alaikum salam wa rahmatullahi wa barakatuh. And Sheikh, what are you talking about? What are you وقعمي وقعت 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 والله اللي خير الله كسيه أن أنا وجري يبان شو ما شاء الله واحد بقى تعب مقبو لكن مركب ميد ود مركب ميد ده سيني هاي أو بالقيني هاي أو بقلال أي لان أو قبائل لسكوك عينيو أو لسكوك درهايو أو وحي لتشوكتي أو العادي استي أو باسم الحرية يا ديمقراطية يوروبا نقولنا ولا هاي يو دراك ديلر يمارت لو نغمو مركا ديلا يكويد ما يخلص لما لغفانو مركا مارتا بين أبور لسمعي مركا نين مدح انت لقو ناق مارتا قاوانو ديلا انت لقو حير لفولة هايو مركا دانا يرادي لفسادين هايو مركا خمرادي لحيسين هايو مركا ديلك لحيسين هايو ولا لا وإن لقو جهادو حقوي لقهد الله من رأى منكم منكرا فليغيره بيدي قفكي منكر أركا قعانتها كسوليو فإن لم يستطع فبلساني هدوس أودنا عرب كيسة هدوس أودنا فبقلبي فإن لم يستطع بقلبي مركا وجهاد ويعرب كإن لقو جهاده إن الآن مصماها كان وحما ترها كان آل كوليستا
كان خانس نمد حيسينا يا إن لا كتشوك ولا وجه ده كتشوك مصة هبونة كتشوك حرام ويا كتشوك ظلم يا كتشوك بخت يا كتشوك سكدرك يا كتشوك داير على سو كتشوك على كتشوك إلى ده ولا الله وحفي عنوي وأنا وضعنا إلى يدين كيس وناك يهرمر يا تكنولوجي يا عافمات يا بيرها يا تعليمتا يا ورابكا يا يعني إنا أوكي أنا دتكو دي واحد الصبح أو خير لو شرف لك كرامة المحاودي دي صحفيين ما واحد واحد وموريان عادي أو ديك حلال يستي أو الساق يدارود مدح يسوق لي أو الساق مدح يسوق لي أو هوية مدح يسوق لي أو هبر كدر مدح يسوق لي أو أبقى مدح يسوق لي أو هوية يدارود مدح يسوق لي أو الرعوين يا أمتي مدح يسوق لي مرك ولا على واحد إن لقاها اللوي وبر إلا دهوي وكذب إلا دهوي وخيانة إلا دهوي حرام ووي إلا ده قف كستي واجب كتا ما يبقى غليسا ولا سجع مفهوم غيا ووسط يعني لسكاني وبنات هاي لكن هوية ما أنا هوية ومتشد أنا واحد عن دفاعيه وشعب كهوية العصوغي أول علماء طاي علماء طاي يخاف الشكاية طاي نقبل ما يمتل ما يبقى غلط كمان ولا وحن طاو من كل يوم كنت لك إلهي وانا وضبط بالعلاء الوجراء عشر خير وفصان كوب بدل أنا لا أعلم أن هذا المشروع هو أن هذا المشروع هو عيب ما هل إلا سبرتي عيب ما هل سبرتي إلا سبرتي دورية لداغة تايواك من البان تا تايم وسنجلي با تايم قدو برسة تايم عيسى تايم مسدري با تايم وعا تاي بالك كبوي برمي مسدري با تايم برمي مسدري با تايم ورادو إساق بابا تلي مركي هوري أدو دروس الدين يا نبي الله والله دروس الدين يا ها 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 والله دروس الدين يا من برابينا وانا وضعنا شرفنا الله كسيو مهمتنا وحاوي مهمتنا وحاوي والله ك وارد يا رو من على دين وارد يا من على دين هو حن وهو عقل ليه ده تما وحير إرجاس مسبي حبايير أنا قوي ساق يالي مهين وير مسبي حبايير أنا قوي ساق يالي مهين ويس اللوبي ويس اللوبي ويس اللوبي ويس اللوبي ما نقوله أردوية طن ولا تاكلني وسبلا نقارن سبلا وارسدادي طبعا كيما يموت بالديسة. يا سدادي طبعا كيما يموت بالديسة مسافرات كالمينسا. قوليهان دعايد السمايو او ايغونا ان قرنكا مارنت خوغا معارض كو ميلوين كن نظيفيا ام حد كره تلنسا قوليها قشكه وروريا ها قوليها قشكه وروريا وحويا ترافي
إن هذا رجع لي إنه لو واحد هلي يجلس الشرف لاقي ما قايله سمال لأنه وقرن الله حفظيه سمالنا الله ولا ليه كنفري وغي الله ولا ليه شن سمال الله ولا ليه أبارتا إعلاتي لبك إيقال شذا إيه سنعيبك إيه بلايه الله نغير حساره كوه نغير الله وسنع الله أنه أنه كل قي الله نانو شو وعاوي وناقها لغا الشقية شرفتها لغا الشقية كرامتها لغا الشقية لك عبسك لغا الشقية واقرت وأنك علدون ها بالكور إيه والله هاي بل نوقات بل هستا بل بشارة سومال لاند يي بشارة نوكي بل يدا كودي بشارة بشارة هي هاي دي آد بدو ما سلطاي كاسوحو هاليي سوماليات waraaniga way iga daacdo umadan inay walaalowdan jecla ma garad yaa waraaniga walaalowdo israacdan jecla soomaali walaal waa qabay raax nete dadka dadka ka tiriye samayn laan dhawaan baa waan faa'iido inshaallah ilaahay walaalayo ilaahay iyo walaal waa magaya walaal ka qaldan waan ka jecla soomaali laakiin ibaanta iskaas iyo braayada waxa weyn ku dhimaaya la keenay kowde inno وإن هذا الخير الله كسي ما عاجي ما عاجي والله نبضون بالله نبضون وقول يا دمانتي بالله دي سيادة إنك كافرية كافرية دمانتي أنت اللي جسنا سبب برواقة الدنيا داخل والله نسي وشركة الدنيا شركة الله لين كنتي والسلام عليكم ورحمة الله وبركاته أنت هسيو نبضي مسكين كله والله هلو السلام عليكم ورحمة الله وبركاته والله وعليكم السلام ورحمة الله وبركاته وانا دالن هاي ما رأيي يا ديبان لهيد رأيي يا قاربنا الدكتوران إن شاء الله والله أدو سوكو بي وانا دالن هاي هلو هلو ولالكي ولالكي وانا قرط بارك الله فيك تتكو حانا وادي قادكو تابع وادي قادكو في السوبر رمجة داد إن شاء الله والله هي محلها هي لا سبحانه وتعالى وحبي الحقنا ولا شيء قال لما قريو لايف ما تهم شو كبح هذا برنامج لايف بنا ولا لايف ما شاء الله تبارك الله أنا واحد كسرت واحد في عن رنتي سومالي ذو حتى هاي رنت كشيء قال سومالي ذو حيابه أيهين وصوب بندقة
dhibaatada adiga waxaad ka hadashaa soomaaliya ay wajahayso imida ku jirto taas adiga horta waxaan ku leenahay haddaan nahay dhalinyarada soomaaliyeed waa ku aaminsannahay waanu ku raacsannahay insha allah ilahay waxaan kaga baryaynaa inuu ilaahay uu ku siiyo maxallahay hadal fiican inuu ilaahay uu ku siiyo lisaanas sidqin fi laakhirin biidlahi tacaala ajrukaasi intaa soomaalida taad aada u sheegtay baarakallah soomaaliya haddaan nahay anagana dhibkeena soomaaliya haddaan nahay waa dulmigaan geysanay dad waxaan nahay dulmi biyan badan geystay oo ilaahay ma taqaano dulmi ka galay oo ilaahay ma taqaano kacarooda ilaahay wuxuu yidhi wamaa kaana rabbuka muhliku lqura ilaa wahluha haalimuun soo qaldanahay bidulmi ilaa wahluha wamaa kaana rabbuka nacam saxiix ilaa wahluha saxiix haalimuun saxiix ha marka anaga dhibaatadan iyo rafkan iyo buuqan waxaan ugu jirno iyo qaxaan waa dulmi ilaahay aan ka galnay taasna waxaan u baahan nahay inaan ilaahay aan u toobad keenno haddii aanan toobad keeninna wallaahi waddankeena ma samays maayo anagana weligeen waxaan ahaanaa qaxooti waddamada kale u qaxa oo meelaha kale lagu haysta oo caruurteeda la baabiiyo oo diinteenna hadda waxay maraysaa heer inay suusho qofka soomaaliga haddii la yidhaahdo yacni maxaa lahay qabiilkiisa haddii wax laga sheego wallaahi billaahi tallaahi hadduu haysto hub markaasuu madax kaa tooganaya laakiin haddaad cayso diinta islaamkii mise waddankiis waxaad ka sheegto ma kala jeclo wuxuu kule ilaahaas kale markana dad waxaan nahay qabiilnimo lagu beeray taasna waxaa keentay kun sagaal boqol iyo afar iyo afartankii markii la as-aasay xisbiga s s y l soomaalidu waxay aaminsan yihiin xisbiga s y l inay yihiin dad soomaali usoo halgamay laakiin xaqiiqda waxay tahay xisbiga s y l inay yihiin kuwii soomaaliya loo soo diray inay baabiyaan see ku yihiin waxay ku yihiin dad waxay ahaayeen oo la kaxeeyey oo loo kaxeeyey yurubtaasi meelahaasiyo oo lagu soo beeray fikradii cilmaaniga ahaa fikradahaas oo keenayo in qofka uu aaminsanaado waxyaabaha mataqaana la yidhahda almanadic mise sheekooyinka masiixa dajaalka hadda ay sameeyaan waa taqaana masiixa dajaal macnaheeda xisbigiisa ku hadda jiro marka dadkaas waxaa lagu soo beeray oo lagu soo abuuray fikrad in waddanka ka dhaco qabiil oo dadka maaragtay laisku diro oo waddanka uu noqdo waddan aanan lahayn diin laakiin lagu wado magac diin ahaan nimankan waxaa la yidhi markii hore sida sakhawidiin iyo nin kale ayaa keenay waxaa la rabeen baa la yidhi inay furtaan urur islaamiya kabacdina waxay dhaheen urur siyaasiyaan furaynaa nimankuma niman waxay ahaayeen diin ka fog swyl sahro waa ka dalbaday walaal lagacaliso khayrlakusi swyl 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 maxay ahaayeen baa tiri swyl waxay ahaayeen dhalinyaro oo soomaaliyeed oo la kaxeeyo loo kaxeeyey wadamada galbeedka si loogu beero mise lagu abuuro waxa la yidhaahdo fikradaha calma fikradaha fikradaha ay aaminsan yihiin dad ka raacsan xisbiga la yidhaahdo almanadic mise xisbiga masiixa dajaalka masuuniyiinta fikradahooda ayaa lagu talgalay soomaaliya inay ku beeraan dad xataa waxaa ku jiray oo weligood allahood aanan sujuudin haddii dhaca mooyaane allah dambigooda cafiyo aniga waxaan ku soo nimankaas dhalinyaray ahaayeen xornimadii bayna u halgameen saas ma jirtaad leedahay may aniga waxaan aaminsannahay xaqiiqda ay sheegaysaa s y l inay ahaayeen dad loo kaxeeyey waddamada galbeedka si ay usoo abuuraan fikrad almuhim ani waxaan ku leeyahay soomaaliya dadkan madaxda ka soo noqday ilaa dadka hadda madaxda ka ah waa dad oo daalimiin ah oo u cad hadaf oo maaragtaayo oo wata oo lasoo diray filinkan waxaa lasoo sameeyey kun sagaal boqol iyo afar labaatankii haddaad ogtahayna kun sagaal boqol afar labaatankii waa markii oo dhacay xisb ee magaciisa ee dhacday khilaafadii islaamiga ahed oo loo yaqaana alcuhmaaniyiin ilaa soddon iyo afartii marka walaalle dhiiggeenni waa dhammaaday dowladna ma jirto dalkiina balaaya haysata in wax soomaali ah ilaahay kadib anagaa keensan karno dhalinyaradeena haddii aan midoobno gacmaha aas qabsano oo anaga waddanka aan tagno oo anaga waddanka aan dhahno xaqeena u baahan nahay anaga hadda waxaa haysanaa dowlado oo meesha laga hallow b d b waa galay waa galay dilay ku idmaayo waa ii soo bixi weyd aniyow waxaan kuu sheegayaa lumada soomaaliyeed waxay tiraahdaa mataqaana xadiiskiisi waa xadiiskaasi waa xadiis saxiixa mutafaq calayhi waxaa laga wariyay raliyallahu canhu abu hurey xadiiskaasina waa xadiis xadiiskaasina waa xadiis daciifa hay mar haddaa maqashid
واقرت هذه أدلة هذا ما عدين يدريش هذا. أرد أنا أقوى كان من الصوماليين وجعل مرض الصوماليين من بلدنا هلان وناك هلان الشرف هلان شرف تودي شو هلان حالهم كيقوا حاين من خلال إني هلان بعدها صح تعطان أنا أقوى كان من السنة قبل الحانة تجرين صح وهي حردي مقدم بيلاها دولد مخد بعدنا محكمة كانت أيسان كيري كيري وقبيل ميشو صوي تاريو DB World celebrated its 30-year port concession for the management and the development third year. Celebrated its 30-year port concession for the management and the development of a port project at Berbera. Walaal wa kana qaliye and barakallahu fiik and all right okay 65 and طبعا بريتان غشا كندونا ان شاء الله تعالى بروجكت اوف افاسن بريتان غرينا ان شاء الله تعالى سو اوف افاسن تعالى ان مركا ان ان دتك اي كاستمرز كايا او ممبر كايا اما دتك ما عرفتي دغيستياشا لا او سومالنمدو كجان اني ودنك واخ نوقدا جان شرفتي سومالي اني سو نوقدا And Africa number by helping African countries develop their infrastructure that connects them to the global market. Well, Africa number you have no one is a gate. I don't go here. Hello. Aha. واقر ما عندنا مثل ايش الكيمي ما كان خصوصا حتى بصاصو حتى عندنا كبار من خصوصا حرمه بربره ما قدرش ترون بري كبار من خصوصا حرمه مقرا واقر على تيس مخي درتو ولا يقدر شو مبنكا با يا كبار اللي كان خلاص معنا يا مقرا واقر كيف يرسو خطورتي الله قلي نحن واغرد اني توبي دوبلاش وحيرتو وحو ايروا وفيسو ووا دورنمد اني شرفت انا قصود وقرت وابا الله اشتغالي وابا الله بحميها اللي هو عمنا شبيبي اللي هو عمنا شبيبي واغرد وحو الله اشكو ويمين الله ميقا مركا اذر انا وحان ليلا بيستياشا وشرفت لك بارلمان كان حارانكا قار اي وضن ما خاركو أنا على كل بربرة وأوتشي هذا درتان وأفر بقول يا فرتن يلا بمليون بويان دولارز كويان وحيالها قال كان لقي الشغل يحكم ده استضاف بقول يصدق يتبان الشغالة أو بيرمنت إمبلويز أو كشغيسة شغلة دي ويودنا يان وأنا اللي ترى الجرين يا وحي فرصة أو يمشي خد زيسة لبي يتبان سكول مستشفى بربرة مستشفى
كليات لغو برتو ان مارين تايم اما بدا اي حيبا اي وحي لمده كلو ميسي انا حبيك عاون اساسي ليهن مركا لكن افريكا دن يعني العقدة اي قشان ايان نو حيكو صحرون اسا مدير بيكو صحرون اسا maybe 2 years بيكيلي ان العقدة سكيلي ان صدن قصنا نو ديراد يبرواقا يبيو تهدير اي كويد مايو دقالا الى تشاينا الى افريكا meel walba Itoobiya oo halkaas ayadu marto waxna ka dhoofsanaysa ariga iyo geel iyo looda ka dhoofsanaysa barwaaqadii kale oo galeysa oo yaani dakadii yahuuliyi waxa samaysay marka yaani Soomaaliya waa samaysay kartaa 400 million is nothing waa deyn ma ku soo qaadan karna World Bank Carabta meel umma ayaga laftooda nin karnay deyn nasiya ma garatin marka een waas ya horta waa guudinaya naam annagu hadda uma baahnaa Carabtan صح وقرنتا صح يا هذا الدكاليه هذا يقب صدان حولي دوفين تودي وكابا بايسا سابتا يتوبيا نفسرين سايقا نفسرين إلا ويحا ياس كله موقت هل كان هناك شخص يبرز عن كذا إنه قدومي وعوردم إن شاء الله تعالى خير من كورجينيا. بريت عن كذا هذا الموضوع عز ديار صادقونه وحي information كيس. السلام عليكم. ها قدومي واكبح يا وينو بريت